السلام علیکم ګرانو هیوادوالو، خدای دې وکړي چې ټول روغ جوړ او خوشحاله اوسئ. امید لرم چې ژوند به مو ښه روان وي. یو نوی درس ته ښه راغلاست. jeter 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 غورځول faire confiance faire confiance faire confiance باور کول، یقین کول. essayer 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 هڅه کول. écrire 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 لیکل. comprendre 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 پوهیدل. utiliser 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 کارول، استعمالول. attendre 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 انتظار کول. être témoin être témoin être témoin شاهد. vouloir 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 غوښتل. laver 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 مینځل.